یای چری پیده هندی جیرادو کلاوی کلانوی بهرحال ویلکم بیک اوستڑی ماش نن گایز میں چه سرنگ پکرو زرن جاتے رکڑا اول میں پیٹراول روتا وقتل ملچ داس نا چه بیا احسان پٹا شیشہ زنے ڈاکاوی خوشاوا چه را خمیر بندے کڑائی وان اورتا یای نا چه خپل چارے بختاور کو پا موبائل شے میں بائک یا رخلوسا کڑا ملچ رٹ خال کے ولی با ولی دے موسا دا ڈیچا نن چه سرنگ وی چری پہ وگاٹے دیر انتظار میں وکا خو آخر کار میں یو آڈر میندا کان یو کاس ویلچ زان دے پاک پاوج میں جاریا سنٹورس بلڈنگا تا لوڑشے ورتا یمو لیپ ٹاپ دائی او کورتا روا رساوے تو تا زان دولاس نیم سواری پہ ڈاریک دیر ناغ دے کا موہا پزڑا شے ویلچ ڈین بیا نورچا غوڑی سنٹورس بلڈنگا تا چور سدل کنی لیپ ٹاپ ول یو سو پی وان ویل یہ چاوال 15,000 ریپیر والا جا بیاو لیپ ٹاپ درتا ملاوی جی کنی دولے پر گیر لگاوا یہ میں جر سرا میں حالا وال وکا ویلی چھ 15,000 ریپیر والا جا چکورتا روشے دلتا ہوئی دیر کا موہ کرو زرتا ایکسلیٹر ورکا ورتال میں چندشن خاتی پی ٹورولا جے نا دکان دور سرا ملاواوے میں جر نا چشکر دے وشی نن سابو اتبار خالی والی دولے پر میں کرو زرتا دے مستری دے دی کونانا دے موبائل سٹرنڈ کو وان وچیے پوتا ساوانی والا ایوا اخیری پسوالی ناسینا تے چھ پشپش نیم ساواری پہ یہ روناخت کا خوچ مستریتا میں وویل چھ استاز ویس یہ روتا پرے والا گاوا کاسام دی وچ ہدے توشاں چھ دلگا والے وہ سلری پہ نورے روکے کنی دولے پرے گیر لگاوا موہاور سپینا کڑا چھ سان دے میش پسار خوب روڑے ندی شاویے پلا میں بسم اللہ پہ وکڑا یارا پدوا ملٹا شمیں سٹینڈ پکرو زر پرے پیٹ کا اورتا یا اینا چری پہ دے ہندی جیرا دو کلاوی کلانوی یارا دولتا مش پیش نیم سوا پکرو زر چگے کڑے کنی یکو ٹاکے پہ سارا یوزون آڈر وکا چھ یوسل شل ری پہ دے شوے پہ 1-2-3 شمیں سٹیشن تاور پارسل کا موخو ویل چھ نور نوی یوسل 50 خود دیر ناغ دے خدا دارا ٹینگا جمع واچا و میرا سوا ویل یہ چھ سل ری پہ دے ڈیرے دی نور وو میں نستڑیا وے کاسام دائی کاکش میں دا غاس ورتا بلاوا درگیے دل ورتال میں چری پہ جامع کا سانچ یہ تو یہ سارنا او خرجائی وہ ورز جنکا یہاں پکی سا پویشا چے ڈیچ میں سارو ڈڈاوی ڈارے کے دے موبائل ناری پہ رو سینڈویچ کڑے اورتا یا اینا چالا یہ ورکاوی بیا انسان پاشت سا ویلائشی لماشوم نا بعد یہ زن کرا براغلل احسان تا میں ویلچ دل وجہ درڑانگے جان زرکی یہ ماڑے سسٹم رو جوڑ کا ویل یہ چے غلائی شانن و زن پچال والشے مزبی ٹانکا کی میجہاں آتان ورتا وکا خوچ بزورتا شویکنی احسان دی وکاسنا بے پشتنے چیپس چاکڑال ورتاویل میں چبالکائی پتو دے مرکڑے لیوانائی ندائی ووشتائی کاسام چیئے تو یہ مارے ناو یہ چیپس جوان دی روک شالیوا لانڈے وشدے یہ چکے خو زنتا میں ویلچتا خوتا یہ پوانا شے تو غائیے پچال والشم ماڑے زنے چاگا کڑا نور خداوائی پا خیری شم دب سارونے اولا چائی ہاں پکشے سارکا وزیر مسید داوڑے ورمڑے منگلے بنگش بٹانے نیازہ خروٹے مروتے گنڈا پوری بنیچے کنڈے خاٹکے سلیمان خلی میاں خلی شرانے میانے دم توڑے چمکنے فریدے ممندے ورگزے بلکہ ٹولے پشتانے ویس پا ویس دخپل سادا خوش ڈیچ یوٹیوب چینل پالو کے ڈرامانا نا ڈرا شکریہ